ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ڄامشورو مان خبر ڏيندا هلون ته ڄامشورو جي گهٽين ۽ بازارن ۾ گندگي جي ڍير سبب قومي راڳي وقار ملاح، ڊاڪٽر نياز، سنڌو نواز گهانگهرو ۽ حيدر ملاح جي اڳواڻي ۾ احتجاج مظاهرو ڪري هيڊ برج هيٺيان ڌرڻو هڻي ويهي رهيا آهن سندس ضلعي انتظاميه ڄامشورو خلاف ڇتي نعريبازي پڻ ڪئي وئي مظاهرين پنهنجي خطاب ۾ چيو ته سمورو شهر گندگي جي ور چڙهي ويو آهي، شهر جون گهٽيون ۽ مين بازار ۾ گندگي جي ڪري بدبو ڦهلجي وئي آهي، جڏهن ته اهڙي صورتحال هوندي به ضلعي انتظاميا ڄامشورو اگهور ننڊ ۾ ستل آهي. ياد رهي ته هن کان اڳ ڪافي ڀيرا جدوجهد ڪميٽي سيوريج نظام جي لاء احتجاج ۽ لانگ مارچ به ڪري چڪي آهي پر ضلعي انتظاميا ڪن لاٽار ڪري ڇڏيا آهن. هنن اعليٰ اختيارين کان مطالبو ڪيو ته شهر جو ڊرينيج نظام درست ڪري شهرين مان بيچيني ختم ڪئي وڃي، ٻي صورت ۾ انڊس هاء وي تي پڻ ڌرڻو هنيو ويندو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.